sommes maintenant au sixième, ou là, au dernier exercice. Les données brutes des prix des maisons en dirhams dans un village sont présentées comme suit. Yani mchina lwahed le village ou sawmna l'atmina diel le manazil. Fouahed le qaria moyenne, ou le fouahed le village. Et bien sûr, adna hado huma les prix. Par exemple, la première maison, 15 millions ou 4000 riyal, etc. etc. D'accord? Donc, il a les questions. La première question, déterminer la population statistique, l'individu ou l'unité statistique, le caractère étudié, sa nature et l'effectif total. Donc, chenouille, s'il vous plaît, la population statistique. Très bien. يعني الساكنة الإحصائية عندنا هما لي ميزون اللي كاينين في هذا الفيلاج هذا، ما سميناش الفيلاج ولكن اللي كاينين في هذا الفيلاج هذا. كونسيرنو لانديفيدو، لانديفيدو قلنا لونيتي ستاتيستيك هي تخي بيان هي اون ميزون. بور لو كاركتير اتيدي، يعني هنا شنو كندرسو صحيح؟ الساكنة الإحصائية ديالنا هما لي ميزون، مي شنو هو الكاركتير ولا الفاريابل؟ شنو هو المتغير عندنا هنا؟ تخي بيان سي لو بري او لا لي بري ديال هاد لي ميزون. وقالوا لنا ايضا سا ناتور، يعني شنو هي لا ناتور ديال هاد الكاركتير اتيدي او لا الفاريابل اتيدي. تخي بيان سي ان كاركتير اللي هو كونتيتاتيف، لان كنعبروا عليه اثمنه، كنعبروا عليها بارقام. وبطبيعه الحال طالما ان عندنا بزاف ديال لي دوني، يعني غادي نحاولوا بامكان اننا نديروا لهم لا ريدكسيون ديال هاد لي دوني بار لي كلاس او لا بار لي موداليتي. دونك اوتوماتيكمون سي ان كاركتير كوانتيتاتيف لي هو كونتينيو. لو ديرنيي ايليمون في لا كيسيون اون قالوا لنا ليفيكتيف توتال. دونك شنو هو ليفيكتيف توتال ديال هاد l'étude a dit très bien, yani le nombre d'il had les individus kamel n كبيرة. Donc bien sûr عندنا 1 2 3 4 5 6 7 8 9 10. Donc عندك 10 عند بواف 1 2 3 4 5 6 7 8 9 10. Donc 10 في 10 هي 100، 101، 102، 103، 104، 105. Donc automatiquement عندنا n كبيرة كتساوي 105. Donc la population étudiée est l'ensemble des maisons du village. C'est tout à fait normal. L'individu ou l'unité statistique, c'est une maison. Il y a une wahed wahada. Le caractère étudié est le prix de la maison. Ce caractère est quantitatif continu. Très bien. Soit donc le quantitatif, mais une précision pour le quantitatif continu. Et pour l'effectif total, il y a n est de l'ordre de 105 maisons. Très bien. Deuxième question. Sachant que les amplitudes sont constantes, il y a la même amplitude. Chnou y a l'amplitude, s'il vous plaît. Maintenant, je dis le majel. L'amplitude est 170,000 ناقص 150,000. Yani, le fark li kikoun ma bin chaque borne inférieure et borne supérieure, kisawi 120,000. Donc, qanouna, علمًا أن les amplitudes sont constantes. On a la première classe et 150 000, 170 000. Il y a une synthétiser les données dans un tableau statistique et calculer les fréquences relatives. Il y a une la première amplitude. C'est le cas de la tâche. Il y a les éléments kamelin ou les prix kamelin de 105 manzil. S'il vous plaît, le cas continue. À travers des classes ou atawna la yani asghar classe ou la première classe est 150,000 170,000. D'accord, yani la classe la deuxième classe va être 170,000 190,000 190,000 220,000 210,000 210,000 230,000 etc. داكوغ. مثلا شدينا هاد 150,000 170,000، خصنا نشوفو شحال من تمن من هاد الأثمنة هادو كيكون محصور ما بين 150,000 و 170,000. باغ إكزومبل هذا
راه كاين ما بين 150,000 و 170,000، لو ميم كاب بالنسبة لهذا هذا نيت اتسيتر داكوغ. اي دايوغ هاد لي دوني بروت راه غادي بشكل تصاعد، يعني من اصغر حتى الاكبر. بالنسبة لهاد باغ اكزومبل، حنا غنحولو من طابلو بيان سيغ، ولكن نعطيكم على ميثودولوجي. مثلا بالنسبة لهاد لا كلاس هادي 150,000 170,000، شحال غتكون عندنا في ان اي؟ عندك واحد جوج ثلاثة أربعة خمسة ستة سبعة ثمانية تسعود عشرة عشرة صافي. علاش؟ لأن 171,000 ما كتنتميش لهذا المجال، هذا كتنتمي لي تخي بيان لا دوزيام كلاس اللي هي 170,000 190,000. داكوغ، دونك غادي يكون عندنا ان طابلو سي تو تافي نورمال. كيف ما قلت لكم غيكونوا 10 عندنا في ان اي ديال لا كلاس اللي فيها 150,000 170,000. ليسونسييل سي كو لا سوم ديال ان اي لي زي ان اي ضروري خصو يكون كيساوي ان كبيرة اللي هي 105. وغادي نحسبو سيل فو بلي ان اي كوميلي كروسون، او لا l'effectif cumulé croissant. Qu'est-ce que l'effectif ou qu'est-ce que la fréquence? Très bien, absolu. Donc, بالنسبة للفريكونس ابسولو كنحطو 10 هنايا، هذا 10 كنحطو هنا، 10 زائد 15 25، 25 زائد 32 57، 57 زائد 30 87، 87 زائد 13 100، 100 زائد 5 خص تخرج لك 105. La dernière classe ou la XI، آخر قيمة كياخدها XI يعني في هاد لي فاريابل هادو، ضروري ومؤكد خص هاد لي فيكتيف كوميلي كو سوا بيان سور كو سوا لي فيكتيف كوميلي كروسون او لا فريكونس يعني لا فريكونس غولاتيف، خص ضروري الاخر قيمة كياخدها اكس اي كتساوي ان ان كبيرة. داكوغ، اي لا ميم شوز بالنسبه لاف اي. اف اي قلنا هي لا فريكونس غولاتيف، اف اي كتساوي ان اي على ان كبيره، دونك اوتوماتيكمون راه نحسبو اف اي ديال هاد لا بروميير كلاس. دونك كنشدو 10، داكوغ، 10 كتقسم على 105 كتعطيك 0.095. بيان سور كاين دي بروفيسور اللي كيبغيوها اون بورسونتاج، كاين بروفيسور اللي كيبغيوها تكون 100%. ليسونسييل هو اننا الصوم ديال اف اي كاملين في التوتال خص تساوي لنا واحد، ولا كان بورسونتاج خص تساوي لنا 100%. فريكونس كوميلي كروسانت او لا فريكونس غولاتيف كوميلي كروسانت، لا ميم شوز كيف ما حسبنا هادي. دونك هادي سيل فو بلي كتحطها هنا كوبي كولي، 0.095 زائد 0.14 تعطيك 0.235، 0.235 زائد 0.31 تعطيك 0.545، 0.545 زائد 0.29 هي 0.835، 0.835 زائد 0.12 هي 0.955، 0.955 زائد 0.045 خص تساوي لنا واحد، يعني آخر قيمة كياخدها اكس اي كيف ما شفنا خصو يساوي لنا هاد واحد. دونك لاحظتوا واحد واحد 105 105. داكوغ، بور لا فريكونس غولاتيف كوميلي ديكروسانت كنشدو هاد واحد سيل فو بلي، هاد واحد هنا كنحطو هنا. دونك واحد ناقص 0.095 كتعطيك 0.905، 0.905 ناقص 0.414 تعطيك 0.765 اتسيتيرا. ليسونسييل هو ان هادي في لا ديغنييغ اكس اي خص la fréquence relative cumulée décroissante بالنسبة لا dernière classe تساوي لنا la fréquence relative simple. d'accord، donc هادي كتساوي هادي. d'accord، c'est très simple. donc بالنسبة la troisième question، déterminer le nombre de maisons ayant au plus un prix égal à 200 000 dirhams. يعني هذا دابا سيل فو بلي هذه هي لوتيليتي ديال هاد الكوميلي كروسانت اي كوميلي دي كروسانت، هذه هي لوتيليتي. يعني لو كيسيون فاش كيقول لك او بلوس او لا او ماكسيموم، لا او بلوس هي او ماكسيموم، او موان اللي هي مينيموم. دونك الا عطاك او بلوس او لا الماكسيموم كنستعملو كوميلي كروسانت،
ولا عطاونا او موان او المينيموم كنستعملو كومولي ديكروسانت فريكونس كومولي ديكروسانت. دونك هنا بالنسبه لهاد لا كيسيون سي فوبلي قالوا لنا ديتيرميني لو نومبر يعني تحدد العدد ديال المنازل اللي الثمن ديالهم الماكسيموم يعني اعلى ثمن ديالهم هو 200 ألف درهم. الى رجعنا سي فوبلي لاحظتوا معايا هنا بالنسبه للي كلاس واش عندنا 200 ألف باغ اكزومبل. دابا هنا دابا عندنا 190 ألف 210 ألف داكوغ. ولكن الى غنستعملوا سي فوبلي هاد 57 باردون فوالا كيميلي كروسونت حيت اللي قلنا او بلوس يعني ماكسيموم كنستعملو كيميلي كروسونت. الى استعملتي هاد 75 او لا بغيتي تقول لي 54% فاصله 5 ديال هاد لي ميزون عندهم ثمن ديال 200 ألف نو. علاش؟ لان هاد الكلاس يعني هاد الكيميلي كروسونت او حتى هاد ان اي راه فيها دي ميزون اللي فايتين 200 ألف حيت هنا راه كاينه 200 ألف لداخل ولكن حنا بغينا غير 200 ألف ما بغيناش واحد ليفيكتيف كومين لي كروسون اللي يكون داخل فيه اكثر من 200 ألف. دونك هنا سيل فوبلي هذا هو العيب او ليميت ديال لي كلاس. صحيح انا لي كلاس كيجمعوا لينا لي دوني ولكن لو بروبليم هو انهم بعض الخطرات ما كيعطيوناش دي دوني اللي هما اكزاكت. داكشي علاش ما غاديش نستعملوا لا الكومي لي كروسون بالنسبه ليفيكتيف بالنسبه للفريكونس ابسولي ولا بالنسبه الفريكونس غولاتيف. لان كي لا ميم شوز الا درتو سيل فوبلي 54% او لا 0.545 وضربتوها في 105 راه غتعطيكم 57. او لا درتو 54.5 وضربتوها في 105 راه غتعطيكم 57 لا ميم شوز. ولكن هادشي ماشي هادشي اللي كيهمنا. حنا خصنا يعني نحددوا بدقه شحال ديال المنازل اللي الثمن ديالهم الماكسيموم يعني على الاكثر هو 200 ألف. داكشي علاش غادي نرجعوا سي لو بلي لا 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 ديستريبيسيون او لا لي دوني بروت وغادي نحسبوا. دونك هنا عندنا سي لو بلي 10 حيت عندنا 1 2 3 4 5 6 7 8 9 10. دونك هادو 10 ياك السطر الاول 10 السطر الثاني 10 السطر الثالث 10 السطر الرابع 10 السطر الخامس سي لو بلي غادي يكون حدنا هذا لان هذا فايت 200 ألف. داكوغ دونك عندك 1 2 3 4 اللي هي 40 وغادي نزيدو ليها هاد الواحد داكوغ اللي هي 41 41 ميزون هما اللي الثمن ديالهم ما كيطلعش على 200 ألف. داكوغ دونك اوتوماتيكمون غادي نقولو بلي لو نومبر دو ميزون ايون او بلوس او سيل فو بلي نديرو اونتر بارونتيز بالنسبه ليكم نتوما حيت تكتبوا هاد الكوريجي يديرو او ماكسيموم او لا او بلوس ان بري ايغال ا 200 000 درهم اي 41. داكور لو تابلو دون سيت اكزومبل نو بيرمي با دو ريبوندر ا لا كيسيون il faut plutôt compter le nombre de maisons en se référant aux données de base ou les données brutes qui chfna ensemble. La dernière question c'est de l'exercice هذا. Quelle est la proportion P proportion يعني شنو هو le pourcentage. Très bien, le pourcentage. Quelle est la proportion des maisons ayant au moins un prix égal à 210 000 dirhams. هنا اللي رجعنا للطابلو واش عندنا 200 تري بيان هنا عندنا 210 ألف. يعني هنا بامكاننا ان نخرجوها من الطابلو. قالوا لنا شنو هو البورسونتاج ديال البيوت او المنازل اللي الثمن ديالهم او مينيموم او لا او موا كيساوي 210 ألف. يعني الثمن ديال المنازل اللي الثمن طايح فيهم يعني لوبا او لا المينيموم هو 210. يعني 210 ألف الفوق يعني غتكون 210 ألف. طيب بينا رجعنا للطابلو يعني فيها لي ميزون اللي عندهم 210 ألف 230 ألف 230 ألف 250 ألف 250 ألف 270 ألف. دونك كيفاش غادي نجبدوها سيل فو بلي؟ قالوا لنا 210 ألف نسبة كنمشيو حنا البورن اللي فيها البورن انفيريور اللي فيها 210. يعني هذا المجال هذا ما داخلش الى سيرفو بلي هاد 210 ما داخلش لان انا
درنا ليها هاد يعني هاد لي بون هادو، يعني 210 ألف ما داخلاش، يعني داخله هنا 210 ألف. دوكا نمشيو لكيمولي دي كرواسون. يعني سيل فو بلاي فاش كنقول لك او موان او المينيموم كنستعملو دي كرواسون. هايا اون غران اللي هي 0.5455. دونك شنو كتعني؟ كتعني باللي قالوا لنا نجبدوا لو بورسونتاج نيسبا. دونك هادي غضربها في 100، يعني 45% فاصله 5 ديال لي ميزون الثمن ديالهم. داكوغ الثمن ديالهم مينيمال هو 210 ألف، يعني 210 ألف الفوق. الى حسبتي الى رجعنا سيل فو بلاي راه لقاو يعني قريبه من النص. الى رجعنا لا ديستريبيسيون دونك هنا ها هما دونك 210 ألف. ها هي من هنا تقريبا، من هنا لتحت. داكشي علاش هادو هاد ثلاثة داكوغ، وهاد السطر هذا، وهاد السطر، وهاد السطر، وهاد السطر، وهاد السطر. اللي حسبتو البورسونتاج يعني جمعتوهم، جمعتو من هنا، جمعتو الأعداد ديال هاد لي ميزون هادو، واحد جوج ثلاثة داكوغ، ربعة خمسة ستة سبعة ثمانية تسعود عشرة حداش اتناش تلتاش، 23 33 43 44 45 46 47 48، يعني 48 منزل من اصل 105 اللي درجه 48 مقسومه على 105 وضربتوها في 100 راه غتساوي لكم هاد 0 فاصل، غتساوي لكم 45%. الا ضربتوها في 100 تعطيكم 45% فاصل 5، لان هما سيل فو بلي راه طلبوا لكم بروبورسيون، ما قالوش لكم شنو هي لا فريكونس اللي هي غولاتيف. نو، طلبوا البروبورسيون. يعني البروبورسيون راه كتكون بورسونتاج، كتكون يعني 100%، يعني كتضربها في 100. دونك اوتوماتيكمون سيل فو بلي لا بروبورسيون دي ميزون ايون او موان ان بري ايغال ا 200 120 100 000 باردون دي رام اي 45,5% فوق لو طابلو. داكوغ، نتمنى ان هاد ليكزيرسيس هذا او لهاد لا سيغي دي زيكزيرسيس باردون تكون يعني مكنتكم انكم تستوعبوا الافكار ديال شابيتر 1 شابيتر 2، باش ان شاء الله لا سيونس بروشين غادي نبداو الكالكول ديال سكون ابل لي بارامتر دو بوزيسيون اي دو ديسبيرسيون، ا سافوار لو مود، la médiane, l'écart type, la moyenne arithmétique, etc. Je vous donne, Inch'Allah, rendez-vous la séance prochaine et à bientôt. Bon courage.